ئەمڕۆ ئێمە لەسەر ئەم بابەتانە قساکەین، باسی مێژووی ئەم جەژناکەین، باسی ئەوەکەین کە بزانین چێنەوانی کە ئەم جەژنیان هەیە. بەڕێوەچوونی مەراسیمەکە لە ماوەی ئەم 12 ڕۆژەیە چۆن دەست پێ ئەکات و چۆن کۆتایی پێت؟ دەبادانیشین و دەست پێ بکەین. فەرموو. بەڵێ خۆشەویستان، لەگەڵ ئاکامە تۆزە باسی ئەم جەژن و ئەم بۆنە و شتەمان کرد. جا ئێمە میوانێکی تایبەتمان هەیە لە پارێزگای لە ئیدارەی زاخۆ لەگەڵمانە ئەبێت کە ئەمین ئیسا سەرۆکی سنتەری عەشتار ناسراوە بە ئەبوو ئەیمەن. بەڵێ ناسراوە بە ئەبوو ئەیمەن کە ئەمڕۆ لەگەڵمانە ئەبێ. با منیش هەر بڵێم ئەبوو ئەیمەن. ئەبوو ئەیمەن سڵاوە لێبێت و بەیانیت باش و ئەم جەژنەش لێ پیرۆز بێ. بەیانیت باش ئەبوو ئەیمەن، جەژنێکی تۆ لە هەمووتان پیرۆز بێ. زۆر سوپاس، بەیانی باش بۆ جەنابێ هەوا. ئەبوو ئەیمەن، ئەوەی کە من باسم کرد لە پێشەکی ئەوەی کە پێشەوەی بێمە لای جەنابێ، باسی تۆزێک لە مێژووی جەژنی ئەکیتۆمان کرد و مێژوەکەی بۆ کەی ئەگەڕێت. ئینجا پێمان خۆشە هەم منیش و هەم ئاکامیش کە بزانین ئەم جێژنە کەی ئەکرێت، کەی ئەنجامەدرێ، مێژوەکەی بۆ کەی ئەگەڕێتەوە و تایبەتمەندی ئەم بۆنەیە چییە لە لای ئێوە؟ زۆر سوپاس، سڵاو و ڕێز. پێشی ئەز پیرۆزباهیا هەمی مەسیحی دنیای دکەم و تایبەت یا هەرێما کوردستانی و یاکو کلدانیە، ئاشووریە، ئی بابلیە. ئەکید ئەڤە کو جەژنەک ئەم بێژن نەتەویە. هەگەر ئەم بێن ئەم بەرخودن کو تەقویما بابلی ئەڤە 7325 ساڵ ئەv حەزارەتا بابلی کلدانی هاتە سەر وجودی، هاتە سەر دنیای العراق دەست پێ کرد و برایتمێت ئاشووری ئەوانشی ئەڤە 6775 ساڵ ئەوانشی کو بەحسا حەزارەتا یا ئەمبراتۆری ئاشووریە ئەوانشی دەست پێ کرد. بەلێ هەگەر ئەم بەخدن هەردوو وان حەزارەتا ئەکید ئەم بەرخدن شۆلێت باش و ئێدرەسەن مایە و حتا ئەڤرۆشی ناوارن مایە العراقی کو حەزارەتت هەردوو وان ئەمبراتۆریە دەست پێ کرد عراقی و حتا ئەڤرۆ ئەم بینن کو مەسیحی دنیای حەمیات بەرخەبدی ئێکێ هەیوانیسانی هەر ساڵ ئەف جەژنە روی رسمێتوی وەکو بیرەوەرێک نەتەویە هەمی کار و چالاک و بزاڤ کارت کن خود خەملین بۆ ئێکێ هەیوانیسانی کو ساڵانیە ئەم بێژن ساڵا کلدانی بابلیە. باشە بەڕێز ئەبوو ئەیمەن، پێشەوەی من پرسیارت لێ بکەم ئەمەیە پێناسەیەکی تعریفێکی وشەی ئەکیتۆمان بۆ بکەیت. بەێ بەڵێ ئەڤە ئەمبراتۆریە کلدانی البابل دەست پێت کرد ئەوان وەکو ڕێ و ڕسمێتوان هەبیش بەرێ 7325 ساڵە ئەوان کو وەکو وەکو ئەم بێژن دەستورێکی وەکو کەلتۆرێکی ئەوان دەینان بۆ خو دەمێوان ڕۆژە ئەولی دا دەست پێ کرد ئەوان خو بۆ خو دەیناندن کو 12 ڕۆژە کار بکەن 12 ڕۆژە حەمی شۆل بهێلن کو ئەوان بزاو بکەن چالاک بکەن ئەو بێرەوەری کاساح بکەن یاوان کو ئێکی حەیوانیسانێ 12 ڕۆژ بۆ خو دەیناندن بۆ هەر ساڵێ دا کار و چالاک و بزاو کار بکەن البابل ئەوە ڕۆژە ئەولی مەلکێ بابل یا وی دەمێتوان کاکی ساڵ بی دا دەست پێکردش بە وابەتە ئەم بێژن یا بابلی دا دەست پێکرد ڕۆژە ئەولی حتا بگەهت دەف قەسرا مەلکی حەمی خەلک و عالەم ئتوی دەمی حەمی بەشدار بین وان مەراسیمە طبعا مەراسیمێتوانشی یاوی دەمێک و دەست پێکردن اش بەوابەت بەوابە گوتن ئێ مەزن یا بابل ئەمبراتۆریە بابلی حتا بگەهن قەسرا مەلکی بێجە کا کا 4 ساعت ئان 5 ساعت پاشی حەمی دا هندێک بزاف بۆ خۆ دەیناندن. طبعا وی دەمی ئەکید ئەو بی کو وەکو صراعك هەبی ناو هەمی ئەمبراتۆریەت وی دەمی کو قوەتی خو بینن دەرێ دا بزانن ئەواشی وی ڕۆژی بزاڤێتوانی گەلک بی ئەو بی کو عسکەرێوان حەمی عسکەرێتوان دا بەشدار بن قوەتاوان ئان مثلا کو ئەو سلاحی یا کو استعمال کردن وی دەمی کا چ تشتا کار کردن ئینجاز کردن وی دەمی دا خەلک ببینن کو ئەمبراتۆریەوان کوچاوە برێ بەچون. Çunku wî demî herdem digot ku zanayê Kildanê di wî demî an ya împaratoriya ya Kildanî a Babilî ewan gotinê hemî ku zanayê an ulemayê felek bî yanî şoran ew bî ewan ku boçî dest pê kirin heyva Nîsanê êkê heyva Nîsanê çunku da berê xwe din ezman ezman da berê xwe din êk heyva Nîsanê herdem berê xwe safî ye paqij e da berê xwe din ka hereket em bêjin ya stêra an ya heyva Çawa ye zemenê wî, fetra wî wekû zana dibêjin, wekû dêrok dibêjin ku kuldan ewan ku deynandin ku wek dibêjin navê stêra deynandin an ewan ku hereketa wan deynandin ewan roj teqsîm kirin bo 12 saeta 12 bo 24 saet 12 bo şev 12 bo roj deynandin ewan saetê teqsîm kirin ku çend deqîqe ye çend saniye ye. Sal deynan ku 360 roj e wesa teqsîm kirin û heta ev ro ev ev dîroka em bêjin ev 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 Ebu Eymen ilmî wê mewcûd e û peraz bî dinyayê belê. Belê Ebu Eymen min pirsyarەکەم ئەبێ بە دوو بەشەوە بۆ بە دیاریکراوی دوانزە ڕۆژە ئایا ئەو تەقسە ئاینیە کە لە سەرەتاوە دەست پێکا لە یەکەم ڕۆژەوە جیاوازەکەی چیە لەگەڵ ڕۆژانی ترا و کۆتا ڕۆژ چالاکیەکان چی ئەبێت؟ ئایا جگە لەوەش مەبەستمە بزانم ئەم دوانزە ڕۆژە هەر لە کۆنەوە وایە کە ئەمە داب و نەریتی خۆتانە کە دوانزە ڕۆژ بێت؟ بەێ ئەوان وەکو وەکو ئەم بێژن وەکو مەسادرێت ئێت کو مێژۆی تاریخی بێژن کو ئەو دوازە ڕۆژ دێناد ڕۆژ ئەولی کو ئەم بێژن حسەتا شاهی بی یا وی زەمانی دەمێ وان یا ئەمبراتۆریەتا حەمی ئەوانشی 12 پارێزگە هەبی ئەم بێژن وەکو 12 ویلایەت هەبی هەر والیەکی ئان هەر ئەوان گوتن بێژ هەگەر والی با ئان مەتەلەن مەلک با ئان ئەمیر با دا بەشدار بت هەر ئێک شوان برۆژەکێ ئەوشی دا ئەو کەلتۆر و ئەو کاری کریە الناو پارێزگا خو ئان الجێ خو ئان ویلایەتا خو داین دەرێ بەر عالەمێ دا ببینن استعراض وەکو استعراضێک عەسکەری دا دەینت ژ بەوابەتە یا بابل یا عەزیم حەتا بگە دەف قەسرا مەلیکی تەمەن مگوتەتە وەکی مگوتەتە ڕۆژ ئەولی حسەتا مەلیکی بی و ڕۆژا دوێ حەتا 12 دەست پێ کرد هەر 12 ولایەت هەر والیەکێ دا تشتێ خو کاری خو بزاوی خو یا ساڵانە کا چ کریە دە ئین دەرێ بەرچاوێ خەلکێ و عالەمێ حەمی ببینن کو ئەڤە ولایەتا وی چاوەیە تەبعەن سهارێ حەتا ئێڤارێ کارێ وان ئەو بی دا خەلک بزانن شۆلاوی و کا چاوەیە هەرێ ئەڤ وایلێ ئان ئەڤ مەلکێ هە ئەرێ باشە ئان نەباشە ئەرێ خزمەتا دەولەتا خۆ دکت ئان نە حەمی بەرچاوێ مەلکی دا دار بد و ڕۆژا 12 ڕۆژانە ئێکش وان شاه دا بەشدار بد وی چالاکی حەتا 12 ڕۆژا خەڵاس بد پشتی 12 ڕۆژ خەڵاس بن هەرێک دا زبر سەر کارێ خو سەر شۆلا خو ل ویلایەتا خو. باشە ئەبو ئەیمەن من لە پێشەکی ئەوەی کە باسم لەم جەژنە کرد باسم لەوە کرد کە لە چەندین وڵاتی تریش ئەم بۆنەیە ئەنجامە درێ وەکو ڕۆمانیەکان لای کەزاخستانیەکان لە لای یۆنانیەکان لای فارسەکان جا ئەمێ بزانم هیچ جیاوازی هەیە ئەم جەژنە لای ئێوە لەگەڵ ئەو شوێنانەی ترا و وڵاتانەی ترا یاخود نەخێر هەر یەک شتە و یەک مەراسیمە و یەک بۆنەیە؟ ئەکید الڤێری ئەم نوکە ئەم الڤی چەرخا بست و ئێکێنە ئەکید هەندێک جیاوازی هەیە بەس وەکێ دی تدێ بەرخدی نوکە ئەف کەلتۆرە هەگەر بەرخدن جلکێ توان هەگەر ئەم بەرخدن کارێ توان ئەم بەرخدن سەروبەرێ توان ئەم برخدن تەمەن بەرێ خواردنشی دادەینن یعنی نوکە وەکو وەکو مۆدێلێک دێن هاتیە نوکە ئەو ئەستعراضە جلکێ خود کێن تشتێک دینینە بەلێ بەرێ نا دا استعراضا کاری خو کێن شۆلا خو ئەسلحە خو هەری حەزاراتان چ پێشکەفتیە چ کار چێکرینە طبعا گەلک حەزارات وەکی حەزارات یۆنانی ئان یا ئەم بێژ ئەغریقی ئان یا یا فرعونی گەلک تشت حەزارەتا بابلی وەرگرتن و ئەوان پێکردن و حەتان و کە گەلەک چێتوان نوکە بجه تینن. ئەکید الڤێرێ جیوازیەک هەیە نوکە هەگەرم بەرخدن تکو ئەوان حەزارەتێ توان هەگەر ئەم بژن ئێغرێقی ئان یا یا فرعونی حتا نوکە شیناورە مایە ئەو بکارت کەن یعنی تەتەور کاری خو کردن بەلێ ئێمە بەداخەوە نوکە بەرخدن العراق بەرخدن نوکە حەزاراتەمە دەولەتە دەولەتە عراق بەرخدن نوکە بابل یعنی وەختی جناب پاپای سەردانە بابلی کرد ژغێرێ زەقۆرەکەی ئۆر نەدیتیە وەکەدی حەمی منطقەک سەحراییە. Yani bedaxewa me diviya ku bibita bak bêjin tiştekê gelek baş yani xelkek da bibîn ku bilfiil hezareta êkemîn hezaret bî ser dinyayê wextê hezareta Babil dest pê kir û hezaretê dinyayê hemî wergirtin dewleta Babil wî demî. باشە ئەبو ئەیمەن بەراورد بە ساڵی ڕابردوو ئاستی بەشداربوو چۆن بووە لە جەژنی ئەکیتۆ لە ئەمریکا، لە کەنەدا، لە وڵاتانی دەوروبەر هاوڵاتیان وەک پێویست هاتوون بەشداریان کردووە لە جەژنی ئەکیتۆی ئەمساڵ؟ ئەکید ئەفساڵ ممکن جیوازیەک هەبی چکو گەلەکش ئۆروپا وەکی جەناب بتە پێ ئیشارە دا ش ئسترالیا ش ئەمریکا بەشدار بین رێورسمێت وەکو پارێزگا دهۆکێ ئەوان کو لاینێت حزبی و ئەوێت ئەم نوکە خدان دەسەڵات ئەوێت حزابێت مەسیحی کو ئەوان ئەف کار کرن دهۆکێ بەلێ زاخۆ شیمە هەبێ یعنی زاخۆ مە هەبی گوندەکە یاما مەسیحیار زاخۆ نزیک 2000 کەس بەشدار بین ئەوان شی رێ و رسمێت ڤی جەژنی هەر ئێک وەک بێژن ئازادە گوتەتە ئەڤە کو جەژنەکە نەتەویە یعنی چاوە ئەم وەکو کوردستانی وەختی بێت ڕۆژا جەژنە نەورۆزێ ئەم هەمی ئەم کەیف خۆشن ئەبەشی دیرۆکەکە ئەڤە کو ڕقمەکە تاریخەکە ئەم بینە بە هەندە ساڵە کو باب و باپیرت مە سەر سەرڤی عەردێ ژیان بەلی ئەف ساڵە ئەکید گەلەک و گەلەک بەشدار بین تەبعەن ئەڤێ تا وەختێش ئەوروپاش ئەمریکا ئەسترالیا وەختێ بەشدار بن ئەڤان وێنە ئەڤان شتە ئەڤ حەدەسێتە هەمی ثوانیە دقیقە هەمی نەقێک دنیای بینن کو ئەف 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 ئەم بێژن ئەم مکەوەنێت ئەساسی ئێترەسەن ئەڤێت کو مەسەلەن نوکە بێژن بۆ عراقێ مەوجودن کە چاوە ژین یعنی هەگەر مەبەر خدا هەرێما کوردستانێ ماڵە خودی ئاوا ئەکید ئەم بەخد ئەم چەند ئازادن ئەم باشە ڤان ڕێ ڕسمی ئەمت بینن و ئەکید هەندێک حالاتە دەبینین یعنی وەکی جەنابێتە بدایەت پێ ئشارەت ئەو حادثە چێ بیت دهۆکێ زۆر طبیعیە الحەمی دنیای چێ بێت هەر هەندێک مرۆڤێت وەسەدی هەبن بەلێ ئەوە دا پتر بۆ مە عەزم و قوت و چێ بێت دا ئەم ئەم بجێ خو بگ ئەم عەردێ خو بگرن ئەم کورێ ڤی وڵاتی نەکورێ ڤی عەدرینا باشە ئەم عەدرێ خو بپارێزن. بەڵێ کەواتە ئەکرێ بڵێین ئەبو ئەیمەن جەژنە و بۆنە ئاینیەکان چ لە لای لەلایەن برایانی مەسیحی بێ بە شێوەیەکی گشتی بابلیەکان بێ سۆمەریەکان بێ یاخود موسڵمانان یاخود ئێزیدیەکان ئەم جەژنانە پەیامێک بێ بۆ ئاشتی و برایەتی لە نێوان سەرجەم پێکهاتەکان لە هەرێمی کوردستان یاخود بڵێین عێراق بە شێوەیەکی گشتی؟ ئەکید ئەکید یعنی ئەمە 7325 ساڵە وەکو ئەم کلدانیت بابل ئەمت بێژن کو ئەم مەسیحینە ئەم کلدانینە ئەم بابلینە بەلی ئەم خزمەتا ڤی کرستانیت کرد حتی ئەڤرۆ چ جێوازی و چ جارە چێ نەبی ناڤەرە مەسیحی و مسلمان سەرا مەسەلەک ئاینی ئان نەتەوەی نانە بالعکس ئەم بینین کە برایتمێت مسلمان و یەت مەسیحی و یا یەزیدی هەگەر بدات الهەرێما کوردستان یعنی ئەم هەردەمم بێژن کو هەرێما کوردستانی لاندکا پێک بەژانە یا حەمی ئۆل و نەتەوانە ئەڤرو ئەم سەرفەرازی و سەربلندی ئەم حەمی کاری خو ئەم برێ بەدبن مالا خودی ئاوا ئەکید وەک بێن چ جێوازی نەڤەرامەنی نەما نینە و چ جارە چێ نابت ئینشاءاللە هەگەر هەندێک جارە هەندێک شت وەسا چێبی ئەڤ دەولەتێ دنیایت مەسن وەکو ئەمریکا وەکو ئەڵمانیا گەلەک جارە وەسا چێت بێت بەلێ من گوت هەتا ئەڤ چ جارە ئەڤ نەشێت کو ئەڤ دەستێ چەپەڵ نەشێت چ جارە وەک بێژن جێوازیەک بێخن ناوبەرە ئەڤان ئۆل و نەتەوێت هەرێما کوردستانێ. بەڵێ ئەبو ئەیمەن جەنابت وەکو سەرۆکی سەنتەری عەشتاریش ئەمەوێ پێم بڵێیت چیتان کردووە تاکو بتوانن ئەم مێژووی ئەم جەژنی ئەکیتۆیە بنووسنەوە و لە بەردەستا هەبێت لەبەرەوەی من لە دوێنێوە کە لەسەر ئەم جەژنە ئەمێ بابەتێک بدۆزمەوە تا ئێستا یەکلا نییە کە ئەمە ئی ئاشووریەکانە ئی بابلیەکانە ئی ئەکەدیەکانە ئەی ئی کام نەتەوەیە یعنی بە دیاری کراوی بۆیە باز لەوە ئەکرێت کە هەمویان لەم جەژنەیە چۆن ئەڵێی مەراسیمیان کردووە وەکو ئێوە وەکو سەنتەرەکەتان توانیوتانە هیچ دۆکۆمێنتێک هیچ بەڵگەیەکی فەرمی بنووسن یاخود بیدۆزنەوە کە بەڵێ ئەم جەژنە تایبەتە بە ئێوە؟ ئەکید الڤێرێ طبعا پێشی ئەز داخوازیش. Hemî wek bêjin aliyê me êt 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 hizbî êt êt û mesîhiyan li Herêma Kurdistanê hene ku ewan hemî wek bêjin axiftina wan an karê wan an wek bêjin xitabeyê wan ê qewmî bibit ê da em hemî em bizanin belê li vêrê mêjoyê ev li vêrê cêwazek vêr heye yani navbera de hezareta Babilî û hezareta Aşûrî nêzîkî 550 sal li vêrê ferq heye. Li vêrê bila ev tiştê hebit bes bila hemî êk dest bin êk dil bin, êk kar bin, da bişin xizmeta gelê xwe bikin. Umîdê me ew e ji wan, çunku ewan xwedan desthilat in, ewan xwedan biryar in, ewan şêr, çunku ewan zanî ku mesela hizbatî an mesela metin ehzabê siyasî, ewan pitir wek bêjin ewan pitir mesahet heye kar bikin li saheta siyasî da bişên van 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 mişkilêt hosa bêne qurtalkirin an bêne helkirin. Em me wekê dî ku evê senterê rewşenbîrî an ê hunerî em hemî em xizmetin em kar bikin ser saheta Kurdistanî ya da mişên tiştekê em bikin sibe dinyayê hemî bizanin ku Kurdistan çi dikit bo Mesîhiya an bo Yezîdî an bo van mikewenatên esîsî. Axir ev ew me pirsyareke min iş ew ye yani ê wekû senterî Eştar çî tan kردوە yani pirsyareke min iş ئەمەیە کە جەنابێ ئێسا باسیەکەی ئەڵێم چیتان کردووە بۆ ئەوەی بە دۆکۆمێنت ئەم جەژنە بسەلمێنن کە ئەمە جەژنێکە تایبەتە؟ مامۆستا مامۆستا ئەم هەر ساڵ وەکو سنتەرەکە نەکو گرێدایە مەسیحیەکان هەر ساڵ ئێکب هەیوانی سانێ ئەم لوی سنتەرێک و ئەم پێشەنگەها کە ئامدەین ئە پێشوازی خەلکێت کرد خەلک بزانن کو ئەڤە سەرساڵە بابلی کردانیە بەلێ ئەف ساڵە جێوازی هەبی ئەف ساڵە مە بەشدار بین ئاهەنگە کو چێبی دەڤەرا زاخۆ بگەل رابطە کلدانی ئەوێ زاخۆ ئەم بەشدار بین بگەلوان ڤان رێ و رسمێت یا ڤی ساڵێ ئینشاڵە بۆ ساڵێک دی دێ گەلەک شۆلێت باش دێ هەبن ئەو بێژن ئەم ڤی بێرەوەرێ ئەم ساغ بکەن. بەڵێ ئەبو ئەیمەن، بە درێژایی مێژوو کە جەژنی ئەکیتۆ بەڕێوە چووە، چەندین سروود، چەندین تەقسی تیا بووە. بۆ نموونە یەکێک لەو تەقسانە پێشکەشکردنی قوربانی بووە، جگە لەوە چەندین مەراسیم و چالاکی هەبووە، سروودی تایبەت هەبووە بۆ سەر لە نوێ دانانەوەی پاشا لە شوێنی خۆی و نوێکردنەوەی دەسەڵاتەکەی. پرسیارەکەم ئەوەیە ئایا ئەم تەقسانە لە ئێستایا ماوە کە لە مێژووە لە ماوەی چەنەها هەزار ساڵ پێش ئێستایا کراوە، ئەم تەقسانە لە ئێستاشا ئەکرێت یاخود گۆڕانکاری بەسەرا هاتووە؟ ئەکید ئەوە مایە مەسەلە کەلتوریە دێروکیە ئەو دەمە دێ بەرخەبدی کو وەکو وەک بێژن ئەم شانۆگەریەکەی دەینن کو بزانن کو وی دەمی چاوە پاشێوان دەیناندن چاوە قوربانی دان بەلێ نوکە من گوتە ئەم چەرخا بسوێکێنە گەلەک تشت هاتینە گهۆرین و مانیش بیر نەکە گەلەک مەسیحێت ماوێ چۆن دەربای وڵاتی لوێرێ پتر ئازادن ممکنە لوێرێ کو حریەتە لوێرێ نەوەک ڤێرێ دەمە لوێرێ دەمە حریەتەمە حریەکێ نەمقەیەدە ئەم لوێرێ حریەتەمە مسەیەرە بەس مەسنوری خو هەیە دا ئەم لوێرێ چ جێوازیم نادەرین لە بەرە مەسیحیان ئان لە بەرە مسلمانان نا یعنی بۆ نمونە نوکە وەختێ بجەژە نەورۆزێ ئەم هەمی مەسیحیان ئەم بەشدار بن بەرێ سێ ڕۆژە وەختێ چێبی یا ئەکیتۆ یا مەزا خۆ دا بەر خبدی ممکن نیوان برات مت مسلمان بی هەگەر بەرپرس بین آن هەگەر خەلک بین عایلی خو خزان خو ئینان دن الوێرێ ئەم و ئەوان ئەڤری و رسمێن بە برێ بەر. دەست خۆش ئەمین عیسا سەرۆکی سەنتەری عەشتار کە لە زاخۆ لەگەڵمان هەبووی لە ناو نەتەوەی کوردە چەندین ئاین و چەندین ئێمە دووبارە پیرۆزبایان لێ بەڵێ پیرۆزەوە هیچ پێشتریش کردمان و ئێستاش دیسانەوە کردمانەوە بە دڵنیایی. لە ناو کورددا ئەوەی کە جێی دڵخۆشی ئەوەی کە جێی ئەوەیە کە شانازی پێوە بکەین ئەو پێکەوە ژیان و پێکەوە ئەو ئاشتی کە لە ناو هەمانە لە کە هەمانە لە ناو کوردە کە توانیمانە بە جوانی تا ئێسش بە بەردەوامی بێت چ لە ئاینە جیاوازەکان بێت کە لە ناو نەتەوەی کورددا هەن چ لە لە هەموو لایەنە کە لە ناو گەلی کورددا بوونی هەیە. بەڵێ.